بزي تفاتيرو زلو بوليتيكاو كونتات عدو قديفو زسدد زلو من اسايم عدو تمليسو زنبرلو وان كمتسلو ناتمننا نابا لومعلت زدالنا يوم زيناتات كنسقركم جنرال تادس وردا اي تعاقدكو نيلوم زرزر لنا قفا زملكة حدوشتي حبريتات وصيمولو كنقربلكم أبالات ود بسمرت تبعيسون زبل حبريتا وصيلو كنقربوينا دياقون دانيال كبرت تباريروم كتسمعويكم سوني راح كعصو منقست عزيزوم نزقود داي زملكتون حبريتا لنا نلوم علتنا يجيو من كالوتن زيناتات حزنا لكم لنا لايك بمقبارة جمرو سناي مكتتال جنرال تادس وردا تعاقيتو زبل حبريتا كوزعق انيلو بدكتور دبرتين زمراح قوجلم سلطانو زتمن طلن اسات حدا ورحيا بالدباباي زيتر عين دمص طفيو ابي كمزلو كيتفلط صنحه نبر بريزيدنت غيزاوي محدار تግራይ جنرال تادس وردا تعاقيتو ابي كمزلو نمنتاي كمسعاغتن فليط اللخو كبل فلفلات دقيسو تاماني ناي فرنسا غازيطا افريكان انتليجنس زرزر حبريتا حزو وصينيريوم بريزيدنت غيزاوي محدار تግራይ جنرال تادس وردا بزملك الزرقح زل حبريتا كاب حق زرحق مخانو زغلص اورامبا تايمز تبعالم وحاب قال ات بريزيدنت نبر داويت كبده زونن ميديا تمالمشت كابت جنرال اندبت ارغاغيص إللم زي ميديا زي مس جنرال تادس وردا زقرب ركب كمزلو زفلت يوم جنرال تادس وردا بقرباوان ميدياتات قال محتب بمغبار حزبي بزعبو زلعل زلو بزح حتوتات نصر رديت نخز تسفا كمزلو نغليصم اورام باتاي مسوسو ابز قربا غزي بصحفه بريزيدنت تقطع صار دكتور دبرتن كاب زاتو زاغيد سمونات انتحالفو كان منغس ኢትዮጵያ حاويسو زخونه وكيل منغست وصاي ابز ጉዳይ መልኪቱ ዞሃቦ መልእክቲ ወይ ውርክብ ከምዘለ አውራም ባታይ ምስ አረጋግጸለኹ ይልሎም دكتور دبرتن ገብረን ካል ቅድመ ክልተ ሰሙን ውሕዳት አምባሳደራት ምዕራብ አውሮፓ كما منغونيا تاتليخو مس قدم منستر ابي نلازب كم زبله ززخخرت معخن زينا سب سلطان منغس فيدرال جن نيجاو محدار محنقاف قواريتكم منغستي مليشنا يولنا بمبال نتزو سركم وسقمتي بقلص يقرتا مسحاتاتكم طراحينا كنزرارب نخل زل ملشي يبوم كم زنبره يزغلصم ازي بوغن وهاب قال بريزيدنت نبر جنرال تادس ورده زوص حبريتام يخون نبر جنرال تادس ورده كابت بيت صفت بريزيدنت كاب زوص اب زخونه ترايز بالحبريتا ايوطن قدم كبلون ستالين غبرسلاسي جنرال تادس ورده كم جيتاچون صادقانن كيادم تخلكيليو زبل حبريتا موصو زذكريوم ود ورده زي متو ليشوداچو شمت منام ملو ليشوداچو ያሰቡ ናመጣቸዋል እነሱ ወደ ቦታቸው ይመለሳሉ ቀይ መስመር እልም ያለ በትግራይ ህዝብ ታይቶ የማይታው ቀይ መስመር ጥሶ ይሄደ ግን መቀለ ይቀመጣል መታወቂያ አውጥቶ መቀለ ይቀመጣል ከመቀለ ግን አይወጣ ምናልባት ወልደ ዕንብብ ሸሽቶ ሊሄድ ይችላል በመኪና ሊወጣ ካልወጣ በእግርም ሊወጣ ይችላል ያ ግን አይወጣ መቼ ወደ ወረደ ከባድ ነው በእግር ወደ አፋር መውጣት አይችልም በመቀለ ኤርፖርትም አይወጣ እሱ እንዳለው ግን ጀግና ነኝና አልወጣም እንዳለው ጀግና ያርገው ወጣለው ካለ ግን እንዳያስወጡት እነሱ እንደማያስወጥ ተስፋ እናደርጋለን ብዛዕባ በትግራይ ዘሎ ግፋን ማእሰርትን ንዓለም ለኸ ትካላት ድምፅና ንስምዕ ዝብል ጎስጓስ ብገለ ጉዱሳት ተጋሩ ተጀሚሮም ማንም ትግራይ አትከዕለም ክዕጠቅሎ ክስዋ ኣሎ ክስንከለሎ ምንተ ትግራይ ኢሉ ለካለው ህዝብ ትግራይ ንሕና ድሕና ኮይና ብስጡም ሓድነት ትግራይ ክትሕንት ኮይና ማንም ተፈቃለሰሎ توم حزي قففت خوينا من ريوم لنا سوات فقعدوا طابعا دعتو من أسئلة سادلو سوات نمنتاي بعد مالكو عمل سوم قففت تخلي إذا قفاف الخون نمنتاي تقالسي مخاتي لهم لسوعوه صفجلت إلهم فقعدوا ميديا فقعدوا قزع للفلفلو أجندا بعالم كوينم ليرينا أفتقرأي مقدار لدل نحر خوينو مسواء مسنكال ناو دفاع ملتاو لدل نحر خوينو نمنتاي آبنات ليخونو بعالم سلاز حاديو مكالسي حاديو تقالاسي حاديو قفافي حاديو تقفافي حاديو مايكروفون حزو الديسكور حاديو خايدو عينه ورك الخفل هيوت الخفل اقرو ايدو لمنت المنتاي خوونه بتقرا
سزتقالسي بقولك اندحر لنصرصركم بقولك اندحر لسمعكم خوينو نايو حق تامن لتخونكم حوحات مجمريا امرارح كادر اجزع عطقاتاتهم لامن واسات بمولهم حيزا تجمرت مخته ترينا اكزامبل كوينات ودا من قدال مالت نسو تقادل كاخا تقادل مبا طق حسكا مايكروفون حسكا من اسيك تقادل كتود من مسليو كما جمريو بس كلهم زوال قربا دس كلهم دما بقلصنا يولو ابرخ دقنا نقلصمو هيوت دقنا نقلصمو سي بقلصنا تفكرنا انا بقلصنا بقلصنا ختل كلخاكو بعلخا مس دقخا تغورو نجر ويك بعلخا تودو نجر من اسي شل تغرا مس غبتا تمرتم اطفيهم بقلصنا خبال كله حسابو قلصن دقخا እንዳقلصمو بقلصنا خلو خلو دققومن قرشومن عم دقي ناتو دقنا انا نحنا اطفينا زل اتوم نتقالسي كحجزو استبحالو اكلات دما ايميلوم ابا محبراو ميديا تزرغيحلوم زي كم زينا هالو بدقافنت حوحاتن زي تقدب ناي مزراب نصانتن زفلت ارغاي قبر خرصوص نتقفا بمدقاف كل يوكعت تظلو كبل تزاريبوم انتهي مالتي خمس عيلس عندنا تاي ديمقراطي حسكو قناقنا كوك حزب تግራይ كعتقنا بوزي ملش حلفه بوزي غزع حلفه يخونن بوسرو بهراو طاوعيت يخغبرل زلو اتونا مسرع خا يخباب زلو كعلم يزلو خعطق يزلو بهراو حرنتو خرغاغص كمكت كقالس يزلو تاي بس قدس بسروزي كنقالس يزلنا وا كابا جميرو ما خنقطلنا غطملنا ولا دلاي مسوات يمصا يدكالو دلاي مسوات يمصا نهاجر تግራይ نبهراو حرنتنا نبهراو ناطانت عبد علنا نزبصح طفاعات بمول او نمكت كنقالس يزلن بس قدس هي ميرهين اتيات علم تطق تقالس بحد تግራይ تخينا بس قدس كو يدم سرو بس قدس هي اتو تعلمي تعلم تعطق هاجراو غبات فصم الدنيا تبهال يلن ابني هاجر مرقع يكونن بمرقع يكونن زي بمرقع ترخو بمرقع تحرغو ነገር يكونن هاجر عين حياه زي كم زينا هالو ابستفرالي بوتاتات تግራይ ككاير زغني غفا بكتما مقلون نمجمارا بتلمي كم زلون غزي قصرو توهيبو كم زلون از گلصو حبريتاتاتون لو ابال سالساويان تግራይ شويته وداسي مقله ناغفا مدب عربي فرقليتيو كجمر إيلوم نيزبل زي ترغاغص حبريتا كم زرخبه قليطلوم ابا عدغرات ليتي مالتو ناب 20 غنبت 2018 عام تمر زوغ حكم زكاد كزرب زصلح خوينو حاسته بخان دما ترغاغيصلوم ابز غداي توسخ حبريتا زهب شويت وداسي يترفت سيفيل زنبر منسي تابر خامسوم زنبرون زغبرلو زيبلوم كاب قصرو كيدحانه نعاوصا مبال مورالاو قبولنت يولن كبل تزاريبوم ما ابدحنا المخوينا لكم تحاسبوا غزي اخونا دو تطعمان اسيت بعلكم اقادلكم لسنكلكم عرات لا تحسكم من اسيون زور لكم كتريو ولا تخلو تكانات دنا قرب مخانكم بتغوارينا انا ريو اتمن اسي بعل سستخدغمي حسك قادل تخدغمي حزنا ابنا حوخاتنا كينات قات كاو خناغا خاتا اي وحسنو ناغا مس سنكلم مستوقع او حدا بوتا دوريكم مخام تخدو رقطنيا كويري كوي بعين تستهيلي واقال خفل نماني لي واقال خفل صواحد حرص واحد نسو تسوي سنكيلو لطعمه ادو لطعمه بول لمچو محاورسب لمچو صدرا خمله لي فلطيو سزتهم تمالي دقم مرقم سريجوم لسو صدرا سوات حزبينيو تايت غيركم لهم تايت عيمو توم تمالي خيدوم تقادلهم واغا خفيلهم سنكل تقادلت يخوني دوم فقود منقدي ما محكم ده لبلع على ستة داولو خلب من نريهم لنا قال يوم عرسهم تسأليهم ليخونا وسانة ورأسيهم كوسنو نريهم نوعلا لنا كافت لوقت حم بسلا تراوما قصلي كفوسو خيخة قالوا ماليسو منا خالي تراومانا خالي قصلينا خالي بسلا خاطو يوم حسكو القفافو لهم ساز نزيج أكان حيل زي نزي ولا تعبيس حيل زي نزي بطعم شكات لخوانا بهوت ساب لقلد كخدك عين بعين لا تبربرك عين بعين كخدك منم عين لا يحسي منم دقيقة أقوى لا يصبه وداو نيرو مسخاس وداو زوري له شيء كلمات حيل زي
ኣሚንካ ከመይ ጌርካ ናብ ድፋዕታት እዚ ከምዝና ኣለዎ ካብና በዝጓዓዙ ተሳፈርቱን ኣብ መኪና ከለው ምግፋፍ ከም ዝተጀመረን ካብ ዓድዋ ናብ መቐለ ዝጓዓዙ ዝነበሩ መናሰይ ኣብ ከባቢ ዕዳጋ ዓርቢ ኣውሪዶም ናብ ናይ ታዕሊም ቦታ ከም ዝወሰደዎም ውን ፍልፍላትና ኣረጋጊጾም ኣለዉ ካብ ጉዳይ ግፋ ከይወጣና ኣብ ኣክሱም ዝተገበረ ግፋ ናብ ማሕበራዊ ሚድያ ቪድዮ ቀሪጹ ዘርግሐ መንእሰይ ከም ዝተኣሰረ ተገሊጹ እቲ ቪድዮ ግፋ ኣብ ኣክሱም ቀሪጹ ኣብ ቲክቶክ ዝለጠፈ መንእሰይ ይርጋ እምነቱ ከም ዝበሃል ዝገለጹ ፍልፍላት ተኸታቲሎም ትማል ምሸት ናብ እሱር ከም ዘተውዎ ተሓቢሩ ይርጋ ማለት ኣቦ ክልተ ቆልዑ ከም ዝኾነን ዘውድቕ ሕማም ከም ዘለዎን እውን እዮም እቶም ሽምና ንዓኹም ብዝብል ካብ ከተማ ኣክሱም ዝለኣኹልና ፍልፍላትና ዝገልጹ ኣብ ውድብ ስምረት ዘለው ላዕለዎት ኣመራርሓ ብናይ ፌስቡክ ገጽ መራኸቢኦም ዝተዘርጉ ሓበሬታታት ምድንጋር ፈጢሮም ነንባዕሎም ዝገበርዎ ናይ ቅኔ ዝመስል ምልልስ ኣብቲ ውድብ ኣፈላላይ ተፈጢሩ ዝብል ሓበሬታ እኳ እንተኾነ ብኻልእ ገጽ ድማ ኮነ ኢሎም ምድንጋር ንምፍጣር ዝገብርዎ ምልልስ ክኸውን ይኽእል እዩ ዝብል ሓበሬታ ኣሎ ነጋ ኣሰፋ ዝተባሃለ ላዕለዋይ መሪሕነት ውድብ ስምረት ኣይተ ጌታቸው ረዳን ፕሮፌሰር ክንደያ ገብረ ሕይወትን ኣብ ሓደ ቤት ምግቢ ከም ዝተባኣሱ ቅድሚኡ ግን ንበዓል ክንደያን ኣልማዝን እውን ክባረሩ ዝገብር ዋዕላ ኣብ ሸራተን ከም ዝተኻየደን ይከሲሱ ነዚ ሓበሬታ ብናይ ፌስቡክ ገጹ ሼር ብምግባር ግብረ መልሲ ዝሃበ ኣይተ ጌታቸው ረዳ ድማ ካብ ኣሜሪካ መዓዝ ተመሊስካ ብጻይ ነጋም ሶልማጀት ቱርክን ተኸፊቶም ኣብኡ ምባእሲ ሕሸና ኦፍኮርስ ድሕሪ መቐለ ዝብል ኣብቲ ውድብ ኣመራርሓ ካብ መቐለ ጀሚሩ ባእሲ ከም ዘሎን የግዳስ ሎሙ ግን ከም ዘይተባኣሱን ጌታቸው ቱርኪ ከም ዘሎን እዩ ናይ ቅኔ ቀይዐ ግብረ መልሲ ክህበሉ ተራእዮም ፕሮፌሰር ክንደያ ገብረ ሕይወት ነዚ ዝተዓዘበ ይመስል ኣብ ለንደን ኣብ ትምህርታዊ ዋዕላ ከም ዘሎ ግን ገሊጹሎም እዚ ሓበሬታ ኣብታ ውድብ ኣፈላላይ ተፈጢሩ ክኸውን ከም ዝኽእል ዘንፍት ምዃኑ ዝሕብሩ ዘለዉ ምንጭታትና ብኻሊእ ገጽ ድማ ኮነ ኢሎም ኣጀንዳ ንምፍጣርን ንምድንጋርን ክኸውን ይኽእል እዩ ኢሎም ኣለዉ ሶኒ ጉንበት 24/2018 ዓ.ም ኣብ ፌደራልን ክልላዊ መንግስታትን ከምኡውን ኣብ ውልቃዊ ትካላት ናይ ስራሕ ዕረፍቲ ኮይኑ ክውዕል ተወሲኑ እቲ ናይ ኢትዮጵያ ብሔራዊ ቦርድ መረፃ ነዚ ውሳነ ዘመሓላለፈሉ ቀንዲ ምክንያት ኣብቲ ዕለት ዝካየድ ሻባይ ሓፈሻዊ መረፃ ድምፅን ምሃብ ዜጋታት ሙሉእ ትኩረት ክገብሩ ንምኽኣል እዮም በዚ መሰረት ቦርድ ዝኾነ ይኹን መንግስታዊ ወይ እውን ዘይመንግስታዊ ትካል ኣብቲ ዕለት ስራሕ ክዓጽው ጻውዒት ተቐሪቡሎም ይኹን እምበር ሆስፒታላት ኣገልግሎት ህፁፅ ረድኤት ሆቴላት ሬስቶራንታትን መጓዓዝያን ከምቲ ልሙድ ኣገልግሎታቶም ክቕጽሉ ተፈቒዱሎም ኣሎ ዜጋታት እውን ካብ ድምፂ ምሃብ ወጻኢ ዓብዪ ምንቅስቓስ ዝጠልቡ ጉዳያት ገዲፎም ኣብ ድምፂ ምሃብ ጥራሕ ከድህቡ ተላብዩ بخالي وغن حبرت أفريقيا منغس إثيوبيا ዝገብረሉ ዕድመ መሰረት ካብ ጉንበት 24/2018 ዓ.ም ዝካየድ ሃገራዊ መረፃ ንምዕዛብ በቀዳማይ ሚኒስትር ነበር ኬንያ ኡሁሩ ኬንያታ ዝምራሕ መረፃ ተዓዛቢ ጉጅለ አዲስ አበባ አትሎ ዝልኡኽ ካብ 37 ሃገራት አፍሪካ ዝተወጻጹ አምባሳደራት መረፃ ፈጸምቲ አባላት ማሕበር ሲቪል ሰሞያ ሰብአዊ መሰላትን ሚድያን ከምኡውን ተወከልቲ ማሕበር መናእሰያትን ዝሓቆፈ 73 አባላት ዘለውዎ እዩ أمهاري قدم منستر زوغونا دياقون دانيال كبرت كابتي نايفانا برودكاستينج كوربوريشن ناي بورد أبوم برنت تباريروم مغنيات مبارور إدما بتتكال بزنورو سراحتنياتا زقربا ناي قريتا كسيوم كما تصبصب منشتاتنا بتتكال زنورو لعل 400 سراحتنياتات ناي قدم غازيطنياتات نحاويسو أبلعل دانيال كبرت بزبصح ناي ممحدار تصاطن قمقامن سعيبوم بقدي سرحو كلاك خمزت قبرة تفليتوم بخصي توم سراحتنياتات زسقا منغستي عبت بوتا دانيال كبرت دما منيستر كومنيكيشن ويزورو لملم ملسة تتكي علام يخون برب زعبازي ناي سلطان مكيار ويون شمت كساب حزي بوغن فانا برودكاستينج كوربوريشن كونا بوغن منغستي زتوهاب وقعو مقلسي يلن
ኣብ ደቡብ ኣፍሪካ ኢትዮጵያውያን ብምጭዋይ ተጠርጢሮም ኣብ ቀይዲ ዝኣተው ክልተ ኢትዮጵያውያን ናብ ቤት ፍርዲ ቀሪቦም ኣብ ዝሓለፈ ሰሙን ወዲ 22 ዓመት ምስጋና ጌታቸውን ወዲ 18 ዓመት ተሻለ ቱምባን 5 ኢትዮጵያውያን ጨውዮም ንኽፍትሑ ገንዘብ ብምሕታት ተጠርጢሮም ኣብ ቀይዲ ከም ዝኣተው ትማል ናብ ቤት ፍርዲ ከም ዝቐረቡን ተሓቢሮም ፖሊስ ንቤት ፍርዲ ኣብ ዝሃቦ መብርሂ ነቶም ካብ 18 ክሳብ 24 ዓመት ዝዕድሚኦም 5 ኢትዮጵያውያን ጨውዮም ኣብ ገጾም ከም ዝኣሰርዎም ገሊጹ ነቶም መናእሰይ ብሓይሊ ኣብ ጁያኒ ዝተባህለ ከባቢ ናብ ገጾም ብምውሳድ ን12 መዓልታት ብምዕፃው ከም ዘቐመጥዎም ተፈሊጡሎም ነቶም ዝተሓገቱ ሓራ ንምውፃእ ኣብ ዝተኻየደ ስርሒት ካብ ቀጽሌቶም ጥርጡራት ዘይሕጋዊ ኣቑሑት ክሕዙ ከም ዝኽኣሉን በዚ ድማ ክሲ ቀሪብሎም እቶም ጥርጡራት ናብ ቤት ፍርዲ ኣብ ዝቐረበሉ እዋን ብሰንኪ ድኹም ክእለት ቋንቋ እንግሊዝኛ ምስ ቤት ፍርዲ ክረዳድኡ ስለዘይከኣሉ ስለዚ እቲ ቤት ፍርዲ ኣብ ዝቕፅል መስርሕ ፍርዲ ተርጓሚ ክህሉ ብምእዛዝ ንቐጻሊ ሰሙን ኣመሓላሊፍዎም ኣብ መወዳእታ እስራኤል ኣብ ጋዛ ብዝፈጸመቶ መጥቃዕቲ ሓደ ላዕለዋይ መራሒ ሓማስ ተቐቲሉ እዛዚ ወታደራዊ ክንፊ ናይቲ ጉጅለ መሐመድ ዓዳሕ ትማል ሰሉስ ኣብ ዝተኻየደ መጥቃዕቲ ተቐቲሉ ነቲ ቅድሚ ሓደ ሰሙን ብተመሳሳሊ መጥቃዕቲ ዝተቐንጸለ ላዕለዋይ ወታደራዊ ኣዛዚ ሓማስ ዝነበረ ዓዝኢድ ዳን አልሓዳድ ብምትካእ እዩ ነቲ ሓላፍነት ተረኪቡ ቀኒዩ ብኻሊእ ወገን ሰራዊት እስራኤል ኣብ ልዕሊ ሊባኖስ ዝጀመሮ ሓዱሽ መጥቃዕቲ ሎሚ እውን ቀፂሉ ውዒሉሎም ክቡራት ተኸታተልቲ ትግራይ ስትሪም ሚድያ ነሰዓት ዝሓዝናዮም ዜናታት ነዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ነቀራርባናን ትሕዝቶናን እንተፈቲሕሞ ሳብስክራይብ ብምግባር ሕለፉ ሰላም ንህዝቢ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ